Pour 8, la modélisation et la quantification. La quantification, qu'est-ce que ça veut dire la quantification? Les phénomènes. Pour bien comprendre les phénomènes, quels phénomènes? Qu'est-ce que les opérations financières. Amina. شنو هي بدأ أصلا قبل ما فرق من فروع الرياضيات. Donc c'est une partie pour l'ensemble des mathématiques. Oui. Qu'est-ce qui Qu'est-ce l'organise? شنو كتنظم لنا؟ شنو كنقراو فيها؟ D'accord. المعاملات les opérations financières. المعاملات المالية ou bien les relations العلاقات المالية entre qui et qui؟ ما بين شكون وشكون؟ entre qui et qui؟ entre les prêteurs et les prêteurs, entre les établissements financiers avec eux, et aussi entre les établissements financiers et les consommateurs ou bien les sociétés, parce que voilà, les prêteurs c'est pas toujours les sociétés, mais aussi les personnes physiques. Qu'est-ce que ça veut dire? Les personnes physiques comme nous, d'accord, moi, vous, toi, l'autre, les personnes qui n'ont pas, d'accord, une entreprise ou bien une société, en le nom des personnes physiques. الناس اللي ما عندهمش مقاولات وما عندهمش دونك شركات مشاو كياخذوا واحد القرض من واحد المؤسسة مالية كنسميوهم des personnes physiques. Personnes physiques. Donc les relations, c'est pas les mêmes relations pour prendre le crédit. ماشي نفس العلاقة باش كناخذوا كياخذها un personne physique بحال ما كياخذها un personne morale. Qu'est-ce que ça veut dire personne morale? السلام عليكم. وعليكم السلام. Donc maintenant, on a personne morale. C'est quoi la différence entre personne physique et personne morale? Les personnes physiques comme nous, les personnes morales, c'est-à-dire les sociétés ou bien les entreprises qui ont d'accord un statut juridique. Les personnes qui ont un statut juridique, on le nomme les personnes morales. Ça y est? Aussi dans la comptabilité. Donc voilà la différence entre personne physique et personne morale. Physique, qu'est-ce qu'on dit? Donc voilà les consommateurs, les personnes physiques. D'accord. Par contre, les personnes morales, les gens qui ont d'accord créé des entreprises ou bien. Donc voilà les personnes morales qui en gèrent ou bien ce sont les propriétaires. يعني الناس اللي هما عندهم مقاولات ولا عندهم شركات كنقولوا هما personnes morales. هاد لي ديفينيسيون غادي نحاولوا نقراو ان شاء الله في الموديل ديال l'organisation des entreprises. طيب ما يعقلوا لا دابا ملي تنقولوا حنا بيرسون فيزيك c'est-à-dire les gens les consommateurs normal عاديين الناس العاديين. Et pour l'intérêt
ça veut dire l'intérêt? فائدة. Oui, الفائدة. Tu fais la traduction de chez الترجمة شنو هي؟ Qu'est-ce que ça veut dire l'intérêt? Qu'est-ce que vous avez compris d'après l'intérêt? Oui, Amina, tu as déjà donné moi une définition. Déjà, l'intérêt. Pourquoi chaque séance on fait la révision? كل مرة كنديرو مراجعة. علاش؟ باش ماشي تحفظوه. نو خاصكم تفهموا. Il faut bien comprendre ça. باش مثلا شي واحد كياخذ عرض من شي بلاصه كيزيدوا عليه شي حاجه. هذيك سميتها اش غنقول لك؟ فائده. هي شنو هي ثقيله بغينا نعرفوا واش غنقول كتكون لها. رابورتي الكابيتال ديالك. سي نورمال ما كاينش كابيتال ما كاينش انتيغي. راهي لا ريغولاسيون. D'accord, d'après les facteurs principaux pour trouver ou bien pour calculer l'intérêt, on a, d'accord, le facteur principal c'est le capital. Et là, ما كانش عندنا capital ما غنحسبوش intérêt. Donc, même on a d'autres facteurs, on a la durée, on a aussi le taux, mais le facteur principal اللي اصلا كنحسبوا عليه داك l'intérêt c'est le capital. Donc l'intérêt شنو هي؟ C'est le loyer de l'argent. C'est le loyer. هي كيراء الفلوس. C'est le loyer de l'argent. Quel argent? C'est-à-dire هذاك le capital اللي حنا كناخذو. Soit voilà capital placé ou bien capital prêté. سواء فلوس حنا كنحطوهم في هذيك المؤسسه الماليه او بيان فلوس حنا كنسلفوهم. انا باغ اكزومبل جي ايبارني واحد لا سوم دارجون ديال 100,000 درهم. هذيك 100,000 درهم دونك فوالا كاين ان ريسك باش نستوكيها عندي انا ونخبيها عندي في الدار. شنو غادي ندير؟ غنهزها وغنديها لواحد المؤسسه ماليه داكور كي بور بروتيجي هذوك لارجون. دونك فاش غنحطهم dans la fin durée, je ne sais pas 1 an, 3 ans, 5 ans, ça dépend avec la durée. Voilà pour placer avec l'argent, placer, le placement. Qu'est-ce que ça veut dire placement? هو الوقت اللي كنحطو فيه يعني كنحطو حنا ديك الفلوس. دونك هذيك لا ديوري بوندون هذيك لا ديوري كيتزادوا لينا الفلوس الا حنا حطيناهم بلاسمون او بيان اون امبران. qu'est-ce que ça veut dire emprunt؟ مني كنقولوا حنايا كناخذوا حنا ان كريدي. هذاك لو كريدي دونك بوندون واحد لا ديوري ما كنرجعوش هذيك الفلوس كيف ما هي مي كنرجعوها افيك واحد الزياده. هذيك داكور لوغمونطاسيون ديال هذاك لو كابيتال elle s'appelle l'intérêt. Donc l'intérêt c'est le loyer de l'argent par rapport à deux facteurs principaux pendant une durée déterminée, pendant واحد المده محدده avec un taux aussi déterminé مع واحد المعدل محدد avec la base ديال واحد الكابيتال. Ça y est, donc l'intérêt c'est le loyer de l'argent. Le loyer de l'argent pendant une durée واحد المده محدده بواحد المعدل اللي كيحددوا لنا هذيك المؤسسه البنكيه sur la base d'un capital. يعني capital est-ce que c'est bien c'est un placement. placement هي حنا كنحطوا الفلوس في البنكه ou bien emprunt حنا كنسلفوا فلوس من هذيك المؤسسه الماليه. طيب vous avez compris? Donc غادي ناخذوا une application comme ça pour avancer. Nous plaçons exemple nous plaçons 10,000 dirhams pendant 3 ans. plaçons اللي كنقولوا حنا بلاصون اش قلنا حنا بلاسمون 10,000 dirhams pendant une durée n égale à 3 ans avec un taux annuel le TA. je قلنا hier on a annuel, semestriel, trimestriel, mensuel, شهري mensuel, annuel سنوي, trimestriel par 3 mois et semestriel par 6 mois. Annuel de 8%. Dans ce cas-là, pour la question, calculer l'intérêt. احسب الفائدة. Nous plaçons 10,000 dirhams pendant 3 ans avec un taux annuel واحد معدل سنوي ديال 8%. Donc calculer l'intérêt.
واكتب الفائدة. هذه رئيس. Donc la relation, je vais vous lire il a une relation avec trois facteurs. Le capital, nous plaçons 10 000 dirhams. Donc ça c'est le capital. Et aussi il a une relation avec la durée, le muta. On a 3 ans. Aussi on a une relation avec le temps. العلاقة شكل الآن في البيت ديريها نشوف العلاقة الأولى كديروا تأليف كديروا تطبيق الحرفي هو الأول كديروا التطبيق الإعلامي l'application avec les symboles ou bien les facteurs et après على واش كنديروا التطبيق الإعلامي. On a I égale à CMV. Et après, il faut appliquer la méthode. احتمال العلاقة السياسية هي العلاقة الثانية. العلاقة. مش هذا السنة درتها. ما تصير هاي العلاقة. هاي كنديرو سي هي 10 درهم. والعين هي 2. سي هي 8. هنا. ممكن ولكن الخارج في السنة خلاص. لازم 10,000 درهم محسوب على 100 شهر. هذا 10,000 محسوب على مش مشكلة خلينا ما نركزش إلا خرجت
المهم اجي تخلي السيده غير سلامات لا حاجه ديالها Ça y est, vous avez trouvé combien? Madame 3 multiplié divisé par 100. Trouvé combien? شو حسبها متأكد شحال خرجت لك؟ هي أخرج 260 36 علاش درتي 360 واخا عدد حي انا تساوي شوفوا الأخطاء اللي درت تساوي تساوي علاش كتبت تي ان باسكو لو طو سي انيير نعاودوها حيت منين غادي نتراجعوا هذا خصنا نشدوهم بحال هكذا واخا غادي نقراوهم غادي نعطيكم الكور ها هو كاين لا ديال الكومباين لا ديال الماتفي ولكن الا ما فهمتوش راه واخا غتقرا الكور الا ما رديتوش البال هنا ما يمكنش غادي تفهموها في الكور. عندنا 3 تيب داكور ديال لو طو 3 تيب كنحسبوا هذاك لو طو. كاين عندنا لو طو انويل سنوي الحاله داكور نية سنوي. بالنسبه لهذيك لتحت هنايا فاش كنديروا حنايا داك الكسر هنا كنضربوه في عدد السنوات. شنو هي؟ كنضربوه في 1 انيل. مني كيكون عندنا لو طو استغفر الله العظيم ام مونسيال شهري. شنو هي ام؟ تي ام هي مونسيال. هاد الار هي هاد الار ام مونسيال داكور. شنو هي مونسيال؟ هي جايه من المراه من الموا بليتو هي شهري. عندنا لو طو باغ جور داكور بالنسبه لليوم داكور. هنا جورنالي يومي. اش كيقولوا لينا حنايا دابا بالنسبه لهاد الحاله؟ حنايا الا كان عندنا سنوي كنضربوه في 1، الا كان عندنا شهري كنضربوه في 12، الا كان عندنا يومي هي اللي شرحت لكم داك النهار. قلنا شحال من نهار عندنا في العام. شحال من نهار عندنا في العام؟ 360 يوم. هي كتكون 360 365. مي حنا قالوا لينا في القانون المالي باش نحسبوا حنا الرياضيات الماليه كنبازيو على 360 جور 360 يوم داكور. دونك اين طو قالوا لينا حنا هنايا؟ قالوا لينا انيال. هاد هي انيال سنوي. اذا حنا شنو غنجيو نقولوا بوغ كالكولي باش نحسبوا حنا هاد الفائده؟ اول حاجه غنقولوا اون ماذا؟ عندنا العلاقه. اش كتقول؟ كتقول بان لو طو كيساوي لنا سي فوا ان فوا تي. هو لو كابيتال مضروب في المده مضروب في المعدل تساوي سي. شحال عندنا؟ هي 10000 درهم. المده شحال عندنا؟ هي 3 سنين في ملتيبليي. لو طو شحال؟ سنوي. دونك قالوا لنا المعدل السنوي. اذا الا كان المعدل السنوي كنضربو فيهش في 1. شحال عندنا في المعدل؟ 8. وهذيك 1 قلنا علاش حنا كنديرو حنا 100 8%. 8% دابا هذه 8%. علاش ضربنا في الواحد؟ باسكو عندنا سنويا. كون عطاوه لينا بالشهور في بلاصه الواحد كنا غنديرو 12، كون عطاونا بالايام في بلاصه الواحد كنا غنديرو 560. دابا انا عندي درت 360 كتحط لي هذيك واش 30 ماشي 30. لا شوفي شنو نشوف ان اس. شنو هي ان اس؟ خوازه او هي سنوات ان اس. عندنا هنايا باش غادي ناخذ حنا 8 في 3 هي 24، وعندنا هنا 100 وعندنا هنا 1000. واحد جوج ديال الاصفار غيمشيو. شحال غتزاد عندنا هنا؟ جوج ديال الاصفار غيبقاو 2 0 على 1.
واحد لان هاد جوج ديال الزروات مشاو مع هادو بقى واحد هنا هي 2400 واحد هي واحد ياك ضرب ديك الواحد في ديك الواحد هذاك خلينا واحد حيت واحد في واحد هي واحد واي عدد مقسوم على واحد هو العدد لا نفسه. بحال في مثلا كان في عوض واحد مثلا واحد 800 كيمشيو الاصفار كتبقى 3 دونك العدد واحد هو عدد محايد بالنسبه للضرب. اذا الانتيغي شحال كتساوي لنا 2400 درهم. دونك الانتيغي ايكال 2400 درهم. مده 3 سنين حنايا شحال غتزاد علينا؟ غتزاد علينا 2400 درهم. شحال غنرجعو حنا للبنكه؟ هذيك القيمه اللي كنرجعو للبنكه اش كتسمى؟ كنرجعو ليها 2400 زائد راس المال ديالها، او لا حنا بلاصتنا حنا راه حطينا، حنا اللي حطينا الفلوس. ملي غدوز 3 سنين شحال غناخذوا حنا الفلوس؟ غناخذوا فلوسنا زائد هذيك دونك فوالا هذيك القيمه كتسمى في ا. شنو هي في ا؟ هذه في ا هي فالور. شكون يكمل لي فالور؟ في ا في هي فالور و ا شنو هي؟ اكيزا سي عبد الرزاق. راني هضرنا على لوطو. شوف هنا هذيك لوطو كنهضروا على لوطو مي سا سي لا فالو اكيز. شنو هي القيمه الكامله داخله فيها الفائده وراس المال؟ هاد في اش كتساوي؟ هي لو كابيتال اللي حنا حطينا زائد الفائده. لو كابيتال اللي حطينا زائد الفائده. لو كابيتال اللي حطينا شحال؟ هو 10000 درهم. والفائده اللي تزادت اللي غتزاد لينا حنايا غنستافدوا منها هي 2400 درهم. اذا شحال غيولي عندنا في المجموع؟ هي 12000 درهم و400. دونك هذه هي في ا. D'autres exemples, deuxième exemple, exemple 2. Nous plaçons aussi le capital placé. ملي كنقولوا بلاصي يعني حنا اللي حطينا الفلوس، داكوغ؟ حنا اللي حطينا الفلوس في البنكه. لو كابيتال بلاصي شحال هو؟ 5000 درهم. Le taux égale 11,5%. المدة كتساوي لينا 12 ans. المدة 12 ans. اكزامبل ثاني كابيتال بلاسي. راس المال اللي حطينا شحال؟ 5000 درهم. باش من معدل؟ المعدل ديال 11.5%. المده امتى؟ شحال ديال المده؟ المده ديال عامين. حنا شنو نطلب منه؟ نعرفوا شحال غيتزاد لينا في هاد الفلوس. شنو هي الانتيغي؟ كالكولي الانتيغي وحسبوا الفائده باش ندوزو لدوطخ اكزامبل. وكنديرو بحال بحال. دابا نتا هو هنايا هاد الكتابه الا لقيتو ما تدوخوش. سي ان تي بحال هكا ما درت والو بيناتهم. انتبهوا باش ما تغلطوش. غنقول اي ايكال سي ان تي ايكال سي نقطه نقطه تي، او بيان كنلقاها بحال هكا
الا لقيتوها بحال هكا ولا لقيتوها هكا راه سي لا ميم شوز. هنا باسكو هنا عندنا غير لي زافادي. باغ كونطخ الا كانوا عندنا لي شيفر لا اللي كيكونوا عندنا الارقام ضروري ديروا بيناتهم الفرق ديال هاد الجودات هاد باش ما يتغلطوش لكم تعرفوا واش تقول واش فاصله ولا هذا. ملي كيكونوا عندنا هكا الرموز استعملوها غير ديروا سي ان تي ولا ديروا سي نقطه ان نقطه تي سي نورمال. كتعرف الشهر قلنا ملي كتكون بالعام نضربو، ملي كتكون بالشهر، ملي كتكون بالايام فاش كنضربو بحال هكا ولا صبروها ولا شوش. شوف العلاقة هي هذه العلاقة هي هذه. سي ان تي. كنا ملي فاش غنضربوها شنو هو الضرب؟ ملي فاش غنضربوها؟ علاش غنضربوها؟ لا ماشي علاقة بحال هكا. ايوا قلنا الرمز ديال السنة هو واحد. وحيتاش ملي اش قلنا هنا هكذا انتبهوا راه باش ما تغلطوش راه غنقلب لكم دابا شويه غنبدا نقلب ماشي حيت العلاقه العلاقه خاويه ما فيها والو ما عرفناش. كاينه في الموضوع ديال التمرين منين يكون عندنا معدل بالسنه زعما حطيناهم بالسنه او لا تسلفناهم الرقم من تحت هذه كنضربوها في واحد. عطينا دوك الفلوس كنضربو العدد كنضربوه في 12 الى هاد الفلوس كنضربوها في